أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين. يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين.
يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين
يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين
ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন ইয়া মুহাইমিনু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুবিন
يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين
يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين يا مهيمن جل جلاله صل وسلم على النبي المبين